بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. وربما تعين تعلمه براتون سا دكما تاو على واحد تكون ما متمتتي فصار فرض عين عليه أكسرات رت دكما رتها كنين هذا على قارئ التفسير، على قارئ القرآن والحديث. نما قرآن في حديثة نحن ما فيني جو رجيسني علماء الإسلام جو تكريتي كشيخ الإسلام تيمية خمنتي كالباني رجيسني لقى شيخ الإسلام تيمية كذي أكيد صبر دور أصل كبير تنسب أكم جي رجي فردا ومعلوم بكم أن تعلم العربية علمي عربية عربتون وتعليم العربية برسيس نمازي فرد على الكفاية نما غريب رتين خفا نما غريب رتين خفا غريب نقوبه إيه أموه قرآن هنا. وكان السلف يؤدبون أولادهم قرب ما أنتم قرتي قصابون عندك عبد الله بن مكرم كان جنيد بسني المان ثاني أدبا ثاني على الله ندك قرآن تولد أنقرفاني إيه ماجي فنحن نتي مأمورون أجمهور أمر إيجاب دكمة أو أمر استيباب تكاو إيه وسنة غافة إجابة غافة قرآن حديث نبي بيقول غافة استيباب أو مخان حديث أن فذا برتوني ومكبتنا القانون العربية جمع فتاوى أقسمت فإن نفس اللغة العربية أمس لغة من عرباتنا من الدين جرى دين الرأي ومعرفته فرض واجب ونقول دكما برنون سيدا رجيسني فإن فهم الكتاب والسنة فرض. شيخ الإسلام تيمية تيمية رجيسني قرآن حديث بيقول دكما مو دكما فرض دكما ولا يفهم إلا بفهم اللغة العربية. قبل بني ذكرتني لغة عربية كملنا ما تنقل قرآن حديث وما لا يتم الواجب إلا به وندكم نسملة نقولنا فهو واجب. إذا نقرأ بيخمله نهي بيخمله ما نقرأنا حديث نقول قابس النهي واجبا ثم منها ما هو واجب على الأعيان قلنا لا كما شيء جيسان خغريرة دكما جرا ومن أنا قرآن حديث بيقول جاج ومبرسي ومنها ما هو واجب على الكفاية ومثلا كتبنا غريرة ما دكما تنجلو سنما ليه ما كتبتنيس أمونا ما قرآن حديث نمبرسي نجو دقيسني لا ودا قولون برباجنتو أكمل زيادته معنا يودا خسارة سنجل مالك خنافجة إيرو ألباني فانو مال جاء ألباني واجب جاكس تكيسني في الإسلام خليجة المسلم دوبا لا لا لقيسني شيء لقيسني شيء متميز كجرجة وحكم المينامي فلا مرتيني سامو وجوب الكفاية على كل ناحية قد جبرتمو دكما إنسان شفق أبوبي ووجوب ليل دكما كصلاة على قال التفسير والحديث نما قرآن حديث ضرورتي جواب لا لا لا. وقد أحسن من قال في احتياج جميع العلوم إلى النبي علم شفتنو علمي نبي تهاجم تنمي قواتلت لا سيما علم الحديث والتفسير الحديث هذه قرت قرآن ما قابلت لا سيما الحديث والتفسير علمهما بدونه يسير. نبي فان ربي وبدا ججبدا وانساني بردا وننجو دبيغنا إخواني أبانساني ديمو ومرباني بيه يسنتي كنا جنلان سني كره قرآن حديث کرتے گا أفان رباتي وان کرتے حديث دي سني دبتا میں وہ جبادا فرا بردا لا دوبكر جان لا لا الباني نكجي أما در اللي دبرسني. وقال الإمام محمد ناصر الدين الألباني رحمه الله تعالى في حكم تعلم اللغة العربية أكن ناوي فقرأوا كيستك جمرتي أكمي وتعلم اللغة العربية أكن جتشار اللغة عربة برتون فان ربا سناوي لا في سرفين خنفا برتون كني هو أمر واجب دبي كما تلقي فدا يبرتوتا لما هو مقرر ولا يجرو فيه عند العلماء وربيكم سقوا برتي أن ما لا يقوم الواجب إلا به فهو واجب وأن قد تدرك من سمرة متمم في القمع ولا يمكن من جاول طالب العلم برتا الميلاد أن يفهم القرآن والسنة خران كان أخي كذا خنا بلجن أن يفهم القرآن والسنة قرآن في حديث قرته بيكون هم جاوبه أي سمله إلا بواسطة اللغة العربية أكن خرا أفن ربا خنا نهي برتورا صرف برتو معني برتو تملي أما يتحدث بها موسي بخنا سون أفن برا قرته قادي سني ومن الأمور المستحبة أكن جتشون وقيدو قرته لازم قونه من أنجيت يا فلان jechuun kun sinii galee afaan Oromoo qofaan gartee dubbachuun dubbii jaallatamtoota kamaaliif afaan faamu namni gartee quraanaa fi hadiisa irratti eeggatuudhaaf yoo jee malee maaliif waajibaa miti sana haasa'uun. مالك لعدم وجود الدليل الشرعي الموجب لذلك. فان مربا فان تقدر خجون جرو فان كينيا خنا سكداري بونيتما قرآن حديث غرغل شنو خنا غلطه اكسمتي افان ربا خنا سكداري بونو قمنا دوبا تنافو امر راغل يعني akkasitti ilmiin hayyuu faayidaan barataniifis quraanaa fi hadiisa qofaan ammas afaan fiirraa gartee gadhayna qabatu can qolarraa kutatuu san ni beeytanii kana bira kunne. بسم الله الرحمن الرحيم. بقى نحسن وكلامه في الدم بخاتم ستي إن شاء الله دوني كان. قال المصنف أكن بسم الله الرحمن الرحيم باجروا منا شيخ الكتاب سكبر خاك أبو خرجتني علماء الإسلام في كتاب أجروا هدو كتاب بركة ربي خير بدو خيستي موسى مالك برتان المي تو كيسانه غلنتانه ربي سابل چمري نمان يا قباتيغا اكروتانا تنافو نمني سنزمي بودي هنگم نمني غرتيغا اس شري ركاي خاشيا ركاي شري سا دچ ربي تنكو تو رمو غبتري لا تشرو لا جدو بيا جتني قال المصنف نجيبان غرتيغا كتابا وهو انسني ابو عبد الله محمد بن محمد محمد بن محمد بنيان ابو عبد الله جرير مقاسم محمد ابان سادي محمد محمد بن محمد الدايان داوود السنهاجي سنهاجي مساسات مغرب سني المغرب الى برني وبيزان سمانكوشي امون تغرتيغا من العرب البائده يعني غير العلماء واليمني دوبا يعني باجر من خنا غرتيغا ورا عربا اما دمتي لفرا غلت ورجولي جلال سليم المنكوش الله سليم نيتي نيغره اكن والمخن ولتشنينا دوبا بربري برني برابران المنكوش قناة بكمارا السناجي قصصاتي المعروف بكما خطب من أجره ما قصتك تكنا جنيني جراس جنيني خيسا ما أجرهم جنيني المولود ما أجرهم جنون الفقير الصوفي جني فسرن دليل لما إلى كواكب خطب نما تقول أبا تقول الصوفي جنون كيف هذا أقول جنون متصوفة في صوفي مدبر صوفي جنون نمو من سلك طريق المصطفى ورم الدنيا خلف القفا جل سيني قال نما خرا قرانا غديزا سيني ورم الدنيا خلف القفا جل خيجو ساتنا دوبت الدنيا نبي أبو جل تكاه من استوت عنده المدر والذهب جل خبي إلى فزكيها ودان بين الدنيا جل في غنامتي كونوا متصوفين ورا الكبافتين من يات ورا هدر جارتي ورا الشرك لا خنا قلتني خنا جنيني بر كنوان متصوف هيجون دك صوفية يجبر دك صوفية جل ورا قلتنا ما نياتا ترهوني إسانه ولا صوفية بخناوي صوفية نكلمة تاتياتا توري بعد جت بابا دوا زمان هذا نيجي نمر المنيا دوبا ورا مولود جرب بيجا وينهم بسنين أنا فوقهم نجي سينهم بسنين مولود جاني سبيت جي ترمم بيتني ورا مولود جاني كذا صوفية ورا كنازن ورا قبوريوتا ورا توحيدنا ما هو كسينامي اللهم رحمك تنمان جنورا من خنا برب بيجا كذا سنين صوفيا وجاني بانا بكر اور صوفيا سن اور مكزيتي امو متصوفوت صوفيين غابترو اور مغاري دي بانا دربودا بدا هغه مولود جاني موني مي قلت خلاص ربي جان غدي بيرو بيرو ربي خرانو دي بيتي سني غره امار لي دوفه بنيا تي تچي تي مي تنافي تكچي تنافي بدي بكر امارات اكيد ganda keenya ga nabi jecha dubbifna janiitti barbaannu kanaan jirtu mee dhageeffadha akkasitti amaarri oromoo gara meeqa nyaate isin garee biyya isaanii irraa fudhatee akkuma mattoo gartee gaabashaa jedhanii guutumatti irra jirtu ammas obboleeyyanii Tigreen isaa lamaan obboleeyyanii dhageessanii bashasanii fi wantoota walitti araba jedhanii waniin isin hin jiru bakka mawludaatti illee dhufeeti amaarri kun gartee gaanu keessa biyya keessa galaaniti sossobee keenya kun kajimaa qabee asii wallaahi nama taa'ee khayr shubbifni nuu dhawuu fedha moogeedhaan toomaa moogeetiin dhawuu warra fedhu jira barga waan ibaadaa takkatti fakkaateetiin baane amaarri akkasii gaaf tokko dhufeeti tokko birruudha tokko sisaayii jedha ni gare oromoonni tokko dhufa soofiyyaa tanaa kana akkasitti dhufe wallaahi duuba har'a birruudhaa fi sisaayii fa'aa kanatti asii gartee nabi jedhanii kan shubbisu jiran kan keenya kun tattaa'aa gareetti loluutu jira beeka tanaa sun isin waan bidaatii miti wanni sun kana kichichen amaara jala tawta amaaraa isin gartee jennee beeka dubbii amaaraa kana jaalatu. أخي أنسي صاحب كلا بروت غني تنتلم بيت جرمان محمد صلى الله عليه قفول فول جري بكلولا ما ما تجلا يا أخي بجد غربي كدنيا مولود خينيل سينه غاف دura مولود بيدا سني وين بانا لگه فد أنسي صاحب كلا والفولين جو جنت بيتنا nama akilatu hedduu duuba uumamaan tumuri roobida mokkana jiru dhageessiya ansisaa bakkalaa kumbirroota ganii isaan lamaan waliin jira dhageeffatu. Qottuun tolan beektuu jirmaan tuman malee sallallahu alaihi duuba jira tana hunda wanni itti siin jiru keessa umma soofiyyaa jansan gartee fakkii kana baa jiruun kanaatti soofii janii inni saniin namshee kana gaatti siin garee ni dhaaba inshallah. دوبا نما أكم يقول جري ما جرون جري المولود خلالة في سنة 72 و600 برميكا برا بجها في تربة لما في ستلالته والمتوفى هدوء في سنة 23 و700 من الهجرة النبوية رحمه الله تعالى برا بتربة في دمي في سدي في ستلو شيء نقول شيخ كما تمثال لنقرتيغا كتاب كما رحمه الله تعالى والرئيس مقام بيتيغا الفقيه سدي كان في ديسني غري صوفيا الحمد لله حسن رب الجلسون وان بدا سنه غاري نما غاري لا ان شاء الله كتاب اللي هدو قبل لغين برغا كتاب تو كنت كشيغا خدبين نمي خن ربي برغات ولا انا ملي من غري ودي شغرا ما قراي يعني ني غري الى هنا وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله.